بتقل جزء يوطى داوم سمية كأيرونو يكتسل سمنو سمية يوبنو يوب سهين بارو جن بحالة حالة سمية ياو كم تاسونجي سمية ياو قال نبرم إني أمراسي يوب سيلو أبي تعلم نبرم
በቃ ረሳሁት። ይህ የቅንጦት ስም ነው። በትግል ጊዜ አንድ መንደርተኛ ያወጣትልኝ ስም ነው። ለቅብጥሮት የሚጠቆምበት ነው። ትግሬ የሚባሉ የቆላማው ክፍል የኛ ብሔር አለው አይደለም? ስለሱ ነው። ሀሊባይ ምን ቀጥታ ሳይሆን ትርጉም ሀሊብ ወተት ማለት ነው። ወተቴ እንደማለት በአማርኛ ማሪ እንደሚሉት ልክ እንደሱ አይነት አባባል ነው። በነሱ ስም ነው። አንታጋይ ረሻ ወታደር ነው ድሮ የነበረ በራሻ ትግል ላይ ስሙ ማርቶቭ ይባላል። ከሱ ነው የመጣል። አዎ ስሜም አይታወቅ። እናቴም እንደሱ ናት። ማርቶቭ ነው የምትለው። ልጆችም እንደዚህ ነው የሚያውቁ። ስሜ አሁን ተቀይረዋል። ከወያነ ደመሰስ ወያነ አድራጎት አቁም ተዳከመ፣ ሰራዊቱ ተበታተነ። አለሁ ይበል እንጂ ከባድ ክሰራ ነው የወረደው። እዚህ ሁለታችን ጠላት ስለደመሰሰን ለመጪው የኤርትራና የኢትዮጵያ ሕዝብ በልማታቸው አተኩረው እንዲሰሩ ምቹ ባይታ ምቹ ሁኔታ ተከፈተ። ለዘለቀታም የኤርትራና የኢትዮጵያ ሕዝብ ግንኙነት ለመዳበር ጠላት የሚቆጠሩ የነበሩ ሁለት ሕዝቦች አሁን ተዋድተው አንድ ሆነው አብረው ሲዋጉ በደምና በአጥንት ሲተሳሰሩ ይሄ ቀላል ነገር አይደለም። ኣርእስቲ ሂብናዮ ዘለና ሎ ማዓልቲ ክልተ ክፋል ክህልወና እዩ። ክልተ ኣርእስታት ሒዝና መፂና ኣለና። መማር ሰሚዕካዮም ድኣ ዘምኖ ምኖ ሰሚዐዮ ረፍስከ ስራሕ ሓንሳብ ቅድሚ ናብኡ ብምስጋርና ነዚኦም ኣትዮም ዘለዉ ካዕሚ ኣኒኤልና ሸርግበሩ ኣብ ኩሉ ክባፃሕ ለንቀነ በቃ ኩሉ ሰብ እንዳደወለ ሰማርን ተስፋይ ናጥፊኢክዮም ጠፊኢክ ገላ ክብሎ ቀኒዮም ኣምፂኤልኩም ኣለኹ። ሎም መዓልቲ ጣሒልዎም ዘለዉ ናይ ኣምሓርኛ እዩ ትሪእዎም ኣለኹም። ዓስራይ ብሄር ብኣምሓርኛ እዮም ዝዛረቡ ዘለዉ እሞ እንደገና የቀኒልና እስከ ሰማርን ተስፋይን ከምቲ ኩሉ ግዜ ክንኣቱ ከለና ኣነ ሰማር ተስፋይ ከም ትፈልጥዎ ኩላና ደቂ ቤት ምሶራ ኢና ደቂ ተጋረቲ ኢና። ሰማርን ተስፋይን ከዓ ደቂ ሰዋዕትዮም ከም ትፈልጥዎም ኣብዚ ይገበርኮ ናይ ፀሓፍዎን ሎሚ ብዝኾነ እዚ በዛ ናይ ዕቕባ ጋብር ደርፊ ምጭውቲ ኣስመራይ ክትዓኑ ኢኺ ትብል ብኣኣ ጀምርልና ኢልኩምኒ እሞ ብኣኣ ጀሚረልኩም ኣለኹ። ስለዚ እዚ ናይ እዚኦም ሰለስተ ማርቶቭ ተሓደ ሃይለ ክፍለ ዝበሃል ናይ ክፍለ ሰራዊት 524 ከምኡውን ሓሊባይ ዝበሃል ኩሎም ኣምሓርኛ ክዛረቡ ፀኒሖም። ስለዚ ንምንታይ ኢኹም ብከመይ ኢኹም ኣላጊብኩሞ ዘለኹም ምስም ኣምሓርኛ ምዝራቦምን ምስቲ ናይ ዕቕባ ጋብር ደርፍን በማርኛ ነው የሚናገር። ምንድነው የጥያቄጥያቄትራንስሌት ዝገብር ከ ምፅብ ንክእል ኣለና ማለት እዩ። ማለት እንታይ ኣለ መሲልክ ኣቦይ ከዓ ከይሓልፎም ምስኦም ስለዝነበረ ወዲ መስርዖም ወዲ ጋንቶኦም ስለዝነበረስ ነቦይ ወኪለ ክዛርብ ማለት ማርኛ ብትንባ ኢሎ ኩላ ፀሪያ ኮ ኣንድ ነገር ኣለ ዳዓም በል ትግርኛ ክንምለስካ ጠፊእና ኮት ኣምሓርኛ ረሲዕና ኣሎምስ ቤትከተልካ እንዳ ኮይነ ዘይክእል ኣምሓርኛን ትግርኛ ዘይሓደ እዩ። ኤንወይ እንታይ መሲልክ ሕጂ ኣነ እዚኣ ናይ ዕቕባ ጋብር ደርፊ ዘድረፍክያ እንታይ መሲልክ እቲ
تنبيتاوي درفي يبلع انا كل جزء خومي يزبلع انت يلا مسيلك انت اسمرا زعنوت اب جزء درجي اب جزء هاي الثلاثه زي كونسي اب جزء شعبي اسمرا عاني مال تنبيتاوي درف زبلع مال اجي حجي عاني هذا لا اسمرا منو زبل زلو ها حجي قوانقوا امحارنيا غيرهم سي زارو زلو حجي دامبر اب جزء هاي الثلاثه وي اب جزء درجي كون اذا كلير كون مال እቶም ዝዛረቡ ዝነብሩ ኣብ ግዜ ደርጊ ኹን ኣብ ግዜ ሃይለስላሴ እቶም ካብ ኢትዮጵያ ዝመፁ ዳ እምበር እቶም ኣቦታትና ኣቦሓጎታትና ምነው ምነው ኣይብሉን እዮም ነይሮም ሕጂ ግን ኣቦታትና እዮም ምነው ምነው ትብሉ ዘለዉ እቶም ንሳሓል ወፊሮም ካብ ሳሓል ተመሊሶም ሲ እቶም ቀንዲ ኣምሓርኛ ከይንዛረብ ከልኪሎምና ኣሚን ትግርኛ ከይንዛረብ ከልኪሎምና ኣምሓርኛ ክቅይርዎ ደልዮም ቋንቋና ትግርኛ መፅሓፍቲ እንዲደሞ ከምዚ ገይሮምና ኢሎም ነዚ ኩሉ መንእሰይ ነዚ ኩሉ ሰብ በረሃ ገፊፎም ድኦም ዋላ እሚኖም ድኦም ዝወሰድዎ ዘቕተልዎ ብሰንኪ ኣምሓርኛ ኢና ብምሓሩ ተገዚእና ኣምሓሩ ከምዚ ቋንቋና ቀይሮሞ ብዝብል ፕሮፓጋንዳ ናይ ሓሶት ዘረባን እዮም እዚ ኩሉ ሰብ ዛስዋይካ ንሕና ግዳያት እዮም እዚኦም ንብሎም ማለት እቲ ኣብ ገድሊ ዝመተ እዚ ገድሊ ትሩፋ ከምዝነበረ እቲ ዝመተ ከዓ ግዳይ ከምዝኾነ ንዛረብ ኩሉ ግዜ ብከምዚ ኢና ረኣያ ሕጂ ተገምጢሎም ድሕሪ 6 ዓመት ንባዕሎም ኣምሓርኛ ዛረቡ ኣለዉ እቶም ቶም ነስመራ ዝመርሕዋ ዘለዎ ንኤርትራ ዝመርሕዋ ዘለዎ ንባዕሎም ምነው ምነው ይብሉ ኣለዉ ማለት እዚ ኣታ ትንቢታዊት ደርፊ ዘብላ ማለት ኣስመራ ከዓ ሕጂ ዓንያ ዘላ ግን ንዓና እንታይ ነዚ ሓድሽ ወለዶ እሱታ እዩ ዝብል ካንፅኽዮም ሽደናት ደቅኽ እዩ ዝብል ሕጂ ንዓና ሕጂ ኣጋጣሚ ኮይኑ ንሕና ሕጂ ዕድል ተፈጢሩሉ ኣሎ ነዚ መንእሰይ ማለት እንታይ ክኸውን ማለት ሃገሩ ህዝቡ ናቱ ኮሚኒቲ መሰሉ ክሕሉ እዚ ፅቡቅ ኣጋጣሚ እዩ ማለት በዛ ዘረባ በዚ ዝዛረብዎ ዘለዉ ማለት እዚኦም ብዝዛረቡ መፂኦም ብኣምሓርኛ ምነው ምነው ምስ በሉ እዚ ወለዶ እዚ ክባራበር ክኽእል ኣሎ እንታይ እዩ ክባራበር ዘለዎ መሰለይ ኣበሎ እዩ ክብል ዘሎ መሰለይ እንታይ ንዓይሲ ኣነሲ መሰለይ እንታይ ኣበሎት መሰለይ ኣበሎት መሬት ኣበሎት ንዓይ ዝግባአኒ ክብል ክኽእል ኣሎ ስለዚ ታሪክ ክሰርሕ ፅቡቅ ዕድል ተፈጢርዎ ኣሎ ብል ማለት እዩ ኣነ በዚ ኣጋጣሚ ማለት እዩ እንታይ እዩ ሽግር እንድሕር ኣሎ ሕማቕ ሰብ እንታይ ይጠቕመካ ንዓና መምሃሪ ይጠቕመካ እዞም ሕማቓት ኣቦታትካ ንዓና እንታይ እዮም ክጠቕሙና ዝኽእሉ ካብቲ ታሪክ ናቶም ተማሂርና ካብቲ ስንፈት ናቶም ተማሂርና እዚ ኩሉ ኮለል ኮለል ኢሎም መፂኦም ነምሓርኛ ከም ፀላእትና ቐሚጦም ኣምሓሩ ፀላእትና እዮም ደመኛታና እዮም ከምዚኦም ኢሎም ተዛሪቦም ሕጂ ተገምጢሎም ምስኦም ኮይኖም ብሓባር ሞቱን ይውግኡን ይዋግኡን ኣለዉ ማለት ስለዚ ካብዚ ንሕና ክንምሃር ንኽእል ካብ ስንፈት ኣቦታትና ነዚ ስንፈት ኣቦታትና ተጠቂምና ከዓ ንሕና ከዓ ታሪክ ክንሰርሕ ፅቡቅ ኣጋጣሚ ተፈጢሩ ኣሎ ከምዚ ክብላ ዝኽእል ከም መእተው ንኪ ተስፋይ ሰመር ኣብኣ ርእቶ ዋ ተስፋይ ሮሊዋንዲ እጅ እቲ ትምሓርኛ ኮን ዓይሙን መባልዕታ ኣይኮነ በትሉ ግን እንታይ እዩ ማለት እዩ በትሉ እቲ ዕቋጋብር ትደርፎ ዘሎ ደርፊ ሲ ናይ በዓቂ ሓቂ እዩ ተስፋይ ነዚ ግዜ እዚ ኢሉ ዝደርፎ ከሎ ኮይኑ ዝስማዕካንታይ ማለት እየ እቲ ነዚ ሰብ ከጋድልዎ ከለዉ ብቋንቋና ከይንፅሊ ብቋንቋና ከይንምሃር ብቋንቋና ከምዚ ከይንገብር ብናፅነት ከይንነብር ቋንቋና ከምድላይና ከይንዛረብ እዩ ኣምሓራይ ድገዝኣና ዘሎ ብኣምሓርኛ ክንዛረብ ንግደድ ኣለና ከምኡ እንዳበሉ እዮም ነቲ ሕብረተሰብ ኣጋዲሎሞ መቸም እንተተባሂል ድወስድዎ እቲ ብፍቶር ድኸይድ ኩሉ ከምኡ ኢሉ እዩ ኩሉ ሕጂ ንድሕር ሓቲትከ ዝኮነ ተጋዳላይ ዋላ ኣብዚ መፂ ዋላ ኣብዚ ሶሻል ሚድያ ድገለ ካላስ ብቋንቋና ንከይንዛረብ ከምዚ ስለድኮና መሰልና ስለተዓደግና እዝንእዝን ስለድኮና እዮም ኢሎም እዮም ኣጋዲሎሞ ሕጂ ግን ተመሊሶም ባዕሎም ነቲ ቋንቋ ትግርኛ ተሓሲሞም ብምሓርኛ ምኖ ምኖ ብሉ ኣሎ ባዕሎም እዞም ሰባት እዚኦም ሕጂ ቀደም ደይኮኑ ምኖ ምኖ እቲ ህብረተሰብ ናብሩ እዩ ዝነብር ነይሩ ዋላ ኣብቲ ከተማ ዝነበረ እውን ምኖ ምኖ ይብልኒ ነይሩ ብቋንቁ እዩ ዝናበር ነይሩ ዋላ ኣብታ ክላስ ኣብታ ቤት ትምህርቲ ምናልባት ብምሓርኛ ነራ ትኸውን ትካል መዓልታዊ ሂወት ኩን ኩሉ ከምቲ ንሱ ነብሱ መሲሉ እዩ ዝነብር ነይሩ ሕጂ ግን እዚኦም ካብ ድመፁ ሻዕብያ ድበሃሉ ግን ከምኡ ገይሮም እዚ ኩሉ ሂወት ኣጥፊኦም እ ናይ ብሓቂ እኳ ኢና ንሕና እቲ ገድሊ ተጋዲሎም ናፅነት ኣምፂኦም ንብሎም ዘለና እውን ዳግመ ግምት ክገብረሉ ኣለዎ ሰብ ክሓስበሉ ክእሉ ኣለዎ ንሕና ዓሰርተ ግዜ መፂና እዚ ገድሊ እዚ ንዓና ደርባሕ ኣይነበረን ክሳራ እዩ ንብሎ እውን በዚ ምክንያት እዚ እኳ እቲ ዝተባሃለካ እውን ኩሉ ሓሶት ፀኒሑ ሕጂ እውን እኮ ንሕና ኣምሓርኛ ከይትዛረብ ኣምሓርኛ ከተብል ቋንቋካ ከይትዛረብ ክልኩሉካ እንድሕር ነሮም እንታይ ረኪቦም ዳ እዞም ሰባት እዚኦም ሕጂ ብኣምሓርኛ ኛምኛም ብሉ ኣለው ዳ እንታይ ክገብሩ እዮም ዳ ምስ ኣምሓር ወይ ምስ ገለ ብሓንሳብ ተቐቢርና ብሓንሳብ ከምዚ ኢልና ገለ ኢሎም ታእሽሙ ፖለቲካ ዝሰርሑ ዘለዉ
هجي تسب تبوليتيك هاي دي ترد أنا دلو نحنا ما لسي نسخ خرد أنا خيل علو شعبي ها خلو تزقبرو قبرو لو نسلطانو من باورو ميلوم نحنا قلنا نايب حق تزبلونا أنو بروسي نايب حق سي نتقنع دينيرو نربحانا دينيرو نتقمنا دينيرو نمن تاينا أبحثتهم لك دينو اتوا بزن بزن مغنيات بزن ربحانا نير بزن بزن مغنيات كابز تقمنا نير لنا دينا حسب اجو كل استباح للناس كدم ساسي دلو خلاص اتي معارين يا خمسين تجزئنا البحل دلو حسوتي جي جاي اي تجزئنا اذا تجزئنا مجزئات مالت انتهي مالتي مجزئات مالت هاب كلاس بمحارين يا سلطة مهارك او يقلب كوي كونن كل بحال غالم دخا كل خبير كات نبر نفسه خام سيل كان تحرت نبر نير كوني مجزئات ونا يكونن كوني مجزئات دعم خابزي حجي ناي حجي جزي دخف مجزئات اللودي مجزات ترايدي كونس ازي حجي زكايد كادلو كو صنتا تكوي خافكينات نافكينات كافكينات نافكينات صنتا دي كو زولو ابل عليها صنتا تي تاويج جونوسايد تاويج دلو مجزات لا طعم يمون كو بقانق خال سبات كتزارم دحري عم كاي ون صدم دلو كو كون نعانا كن نغين نبري فقط تخلي انا دلو كون نخمز زغبرنا تكال كاني لا صنت همشي هاجر همشي خمز مسوات خفيلي از خمز غيري اندا بلنا خا نشك طول مخنيات نفطرو لنا حجي تصقمنا هناي يا أبتاع درفينا وقابرسي أستفال كلان كمان نيرا كلا منو منو كتبي ليا بقان كام حرينيا قلت بلا لا تاندو حنتي في برس حجسي قرمي تذكروا تخونكم قرمي أربتي عمتات أب إيرترا بمحرينيا محرينيا مسمع تخل كيلو نيرو تذكروا سما تخل كيلو نيرو أبارات دي غلا خي سمع تخل كيلو نيرو حجي قم بعلم منو منو كل جميرا مالو مالتي بزغانا قرمي ناب محلافنا حنتي فيديو لا أبزي أشرك قبرا زلو أزيارة أيوة مو بحرية هم كتر. أزياء سمعكم اللهم أتحوينا تي منافق غير كالليلة وتهدراتنا إيرتران وتهدراتنا محورنا تتصوتهم زلا حجي انت عم زنافا فوق زلوا بعب يوخما انت أرستي فقرين ما أبرن دينا لنا زلنا أبزي سي انت زنافا فوق زلوا من الوقت باها جمر تصفي كابزا فيديو تبقيس كامالتي هو دا درف انت يعتبل انت حوي منافق غير كالليلة منافق انت يعتبل حجي أفقري بحرمتينا أنت يالله مثلك ودوا يقال سي أنت من أفقه خمس جبرولس نفولتينا قال أنت من أفقه تجبر الكاسي كميل كات معرفهم ويل كان دار در فلالها ويقال ويكعود سي درار فند عرالوسي ما كم ردي بمتى خم من أفقه غير كلازلها بعد ناي تبوق بتوسيد كاريها زانا خير خم من أفقه غير كلا تبلز كازلا ولا تبوق غير كاسلة سعم كاريها من أفقه غير كلا أنت أيت من أفقه غير كلازلها ما شرودي رودي بدو ما نقول صحيح ولا ما أفقر ما تعمل إذا أم سمع زي أتوم جين أو ما تيوم كلتي أم ما تيوم زي أنت يوم تزنافقه إذا يوم بيجا كموت كله خنافقه يقولون يوم ناي ملأك موت يومكو إذا يوم ملأك موت يوم تجي إذا ت ت نساتهم تجي تواجهه ما يتم مسموته بتصم كبيرة مسموته قلعة قريصة قليا سنكيلا قليا خوينا قليا عويرة مسمتت منافقة جيرك على إلى حد درفو مال فلذي نمن دازو كور يوم دنافقوهم نتم هو استرفو نتم دسون كلون زموتون بطوتون دازو كور ينافقوهم مال ترايح جي نموتن نسنكل الناس خامة جيرك على منافقة جيرك على إيتم بينا يملكع معارخ اندزي ودي قزلو اتعبر السب معارخ اندزي ودي قزلو اتي السب ما عارف أنت زي ودي أقول له أنت هاي درة فول الله خمان أي سأي فلتن يسأس ترحى رايح جي كم زي أخذ بالتك على زي عماي إذا بتعمي زحفرة كناي ناي يوم مسرح أنا قرمي زبلني هكذا أنت لما من عناز مهرنا نير مسكين أو دوجي مدولهم يا شاب ولا نحوش ولا كلاش أنت أخلو يمدولهم يا نت كلاش أنت أخلو أدق زبل وزي حسوي يوم مسكوت سريع مسأله نتزن عقومة سلام انتهى كم زي قبر له نالتان هنا هنمت ت ما نسيك فلت خلال وتهزب كفلت خلال سلام انتهى مزوم صادي أتم عارفن بزي زت عات عطفزلو نتمال تعرف كادو نتمال تنعقاز نبر كوالدو مساء كوفيل كشهد ستيها نهادة النعاس وذ نبر كسبدو
كستاي تقبري ها مسو ما يتي هذا شاه ستيها لازم كم مسروتس ناي فقر انجينيرو تصرفهم ولا ناي تلقوا مردا علينا ما سعد قزبلهم نورس بملك بطبق سلاذري يوم يوم ولا بطبق بحماق سلاذري يوم يوم كم مردا علينا ما ناس تزاربوا نور خالد تحجز تقبروا زلو خالد مالك تسفاي ناتوم مزرابن ناتوم قالن كو يكون انت حزبي سي انت يغبرالو انا نسخات حزبي ايرتراسي ترداني تمالي ام حرنيا كيدرف يقول كل نيروم قدمي 15 16 10 عام قالو والله امي داخلنا يودو يوم بلنا نيروم تبع حدا غزي حدا تايبل نيروس ام حرو ادو قالو بحالوس بقى تي زسؤلو زنبركو سبسي نياد غرس زلو غلي سب ون مثلني نبرن بالنيرو حدا كساب كندو يا ما بحنقولنا اتيوم لا مالتي ولا نحنا ونكم يز مثلنا ني رخصة بمروخات نريا أميدا مالتي ترى دي هني حجي إتي نحنا قن انتي نقبرا لنا يتحطو نحنا سي أمحرنيا خي تزاربو أمحرو قدوك يوم قلقو بلخات سنحهم دقنا نحنا بحسابنا نقبر قلب النيرو سبعو تنيركا أبتكو ناسي ناي أمحرو وقات وين إرتاو وقات كيبلنا بمولو أم حيزنا يومينا نخي نيرنا قلن دابل خلو قلو نعنا قن دارقا حموش توحي شدش توحي ولا ون شوعات توحي أبكينات ناي تقراي مسورورو قن أتنا يوم زولون يرام ترى ده هن حجناتنا شنوني سمعني سمر زاني نافقات سك قلة ولا الناس ك نعم أنت يوم نافقوا زلا هو أنت كن نافقوا يلا مزي أم دنا كابنا نافق نافقوا كي لا نندي أنت كن نافقوا يلا متايو ما سي ده ده في ما لسه شو بقول له منافق غير خالي نقوله تي وقت نافقوا كوني نشوف أنا غير كوني نعيد سمعني مساحة بتزتها مساحة دنبر نشوف أنا غير ده لف كاي جزية قلة يدقون أو كنا أتكلم نشوف جزية بحالي لنا هي وسبي خاتة تف سبعتي خاتة تف بسنكل دمود تعرف ما سبب شجر ده يقولون شجر أي تنافقوني قا نروح واي خات نافقوا نسلام خات نافقوا نشوف أنا غير خات نافقوا زم سبعتي زي يوم قن نافقوا تشجر يوم مالس نافقوا تموت يوم كم يوم قا دحرية ده خد موت صن خون بر مالس هجرة ويان سلو دخون كل جزء موت يوم تنافقوا هل ولا حنت يلا هاجروا يعني إنهم سوازيهم موتهم دنافق وكل جزء أموتهم دراخب وكل تيام دعرينه ولا تم بتحرروا قندلهم حرادهم ولا شعبيان ولا مزيم كل جزء أموتهم دراخب سيخاتو تعيشهم إنهم سوازيهم وكو توك وعلم كابقان تاريهم ولا كاب حيلي 100 سب دحرنيرات تأخذ 4 سب دحر تريفهم جري كان العلم هير العلم قايلة قايم بساعات إنهم سما 9 عنقل هي وسبات فيهم كم يوم كود قبرو جنسيهم قاعد قبر دلوزم سبازيهم حجة خالك عكم عينات وما عليها ده بالله هو تات فيهم بابحار داس كينهم كان منافق غير خالين ده بالله هاي سعسع له حجي تكتب لي أنا حكيت إن إحنا سخاب زي متين عن المهار متين عن وصل إذا دبلونا عنه بروق إذا ما محرى أدق خمسة إذا ما تحبات إجراء قال ده بالله كل بزعم محرى كوكف ودنقرنا عنه برو حسوت مخانو معلم هجرا وينكم يوم دكبر خان رب حنا خم دينا برسي حجي كرد أن نايد اللو تزكبر ود اللو نصهم كم يجرك أبسلت أنا باور تصل كله تزكبر ود قب أم كبر اللو نحنا قد خنكبر ود قب الناس نكبر دلنا تزكبرنا أن برسي نمن تاينا نم حراي سعرنا إلنا نحسب دلنا حجي هذا سعزيان نم حراي سعرنا إلنا نفسنا إلنا سعرنا يا نتعب ماشي سيو تقولنا دلنا نحنا تجمع ينبر أم حرايون كم تنصهم تنقرنا تلاينا ينبر تلاينا ينبر. جو نايب حق زم سبات زي من دحر يقيم زي عند الناس هي هاجر شيء تمو هم زب بيلهم قليل لهم يوم كده بلوم نيرم تم عند الناس جن ونحن نحنا سي كم حزب حواتينا حوات حبيرنا أبو حنساب نلمع نعبا نشرح يوم دبلو نيرم كتنا عند الناس أبو تاتنا كون سي يوم كده بلوم نيرم كون حواتنا يوم خلاص بحبار كنا نعبا نلمع قليل لهم يوم كده يوم جن شيء كم هاجر يلهم كأني نعوم كحيدهم برخا وفيرهم إذا يوم كم زن كم زن يلهم كأن خيدهم زغلو هو السبات فيهم كأمود أتقاني نهلو خاب حن سبع حن تقول قات قبيرنا يلهم كأن نقرنا له أب حد قد قاد مقبر جدد لينا نحن حجة مرج أنا أنت يخون له أب حد قد قاد مقبر جدد لينا ويسي بحباركم كمل مع المعباين جدد لينا أين أيت مرجع أين أيت قد عنير تملي سن حجة كن نبل له ونكو زغول استنقرنا أم حراي كم زغير كام حراي سانجا غير قديد وان الدخاء زي بهال قفعة غير قلة دبلنا دلوسي ماني تقفع جبار شعبي هذا خاون لعلي قبر الناس نيسنا يلا جيت ما أبو حقو ثلاث ناس أبو حقو ثلاث ناسي يتم حبيرنا نعبي حبيرنا نلمع حبيرنا خمس نقبر دبلنا ورش نعوم صني قرنا نخم شيء تهاجر كم كحت غير نواس دم دلنا إذا استنقرنا تاريخ حاسوت مخانون أبزغنا سعلو لنا thank you سمر
ካብዞም ዓስራይ ብሄርካ ወፃና ከለና ሲ እንታይ እዩ ክንሰምዖም ፀኒሕና ብምሎም ብኣምሓርኛ ክዛረቡ ፀኒሖም ማለት እዩ። ሕጂ እቲ ዋላ እቲ ሓሊባይ ዝበሃል እንታይ እዩ ዝብል ነይሩ? ከምቲ ሓሊባይ ሲ ከም ማዕረይ ወይ ከም ፀባ እዩ ገለገለ ብል ነይሩ። እቲ ፀባ ከዓ በቲ ማሓርኛ ገይሩ ትርጉሞ ነይሩ ማለት እየ። እቲ ናይ መፅረሽተካ ዋላ ሃይለ ክፍለ ገለ ዝበሃል እቲ ሓላፊ ናይ 5/24 ዝብል ዝነበረ ሰብዖ ነርኩም ኣምሓርኙ እዩ። ሕጂ እቲ ብኣምሓርኛ ምዝራቦም ምናልባት ነቲ ሶሊዳሪቲ ወይ ምሕዝነት ከም ዘለዎ ምስ ኢትዮጵያ ንምርኣይ ክኸውን ይክእል እዩ። ንምርኣይ ጥራይ ከማ እንደይኮነ ባዕሎም እውን ዝዛረብሉ ነይሮም ከምቲ ዓንቲ ወይ ዝበልክዎ ኣብ ከምዚ ውግኣትና ምዉታትና ብሓንሳብ ኢና ነውፅኦም ነርና ገለ መለገለ ዝብሎ እውን ነይሩ። ሕጂ ካብ በዓል ሓሊባይ ካብ በዓል ማርቶቭ ከዓ ትዝክርዎ ኢኹም ጀነሬተር ኣምፃለይ ገለ ኢሉ ክሰርቕ ከሎ ካብ ትግራይ ትዝክርዎ ኢኹም ክንዚ ጀነሬተር ሰሪቅ ኣለኹ ሞ ክንዲዚ ኢሉ እንዳኣዘዞ ከሎ ነቲ ሓደ ሓደ ሰራቂ ተጋራላይ ካ ሱን ርእሱ ዕጥሩን ከምኡ እንዳበሎ ከሎ ከማ ንዝክሮ ኢና ኩላህና ማለት እየ። ሕጂ እዚኦም ሲ እንታይ እዮም ሓሊባይሲ ሕጂ ንህዝቢ ኤርትራ ሲ መዓር ድዮም ዝክልስዎ ዘለዉ? እንታይ እዮም ዘምፅእሉ ዘለዉ? ዋላስ ደም እዮም ዘምርዕዎ ዘለዉ? እስከ በዚ በቲ ናቶም ሳጉኦም ዋላ ንክደኖ ሓሊባይ ገለመለ ማርቶቭ ገለመለታት እስከ ከመይ ትርእይዎ ናይ እዚኦም ኣስማት? ከምዚ ሓሊባይ ኮ ከም ጥዑም እየ ዝዓይነት እዩ እቲ ሳውጋ ማለት እየ ጥዑም ድዩ ሰብኣይ እዚ ብሓቂ ዋላ ኩሎም ብሓፈሽኡ እትዮም ዓስራይ ብሄር ማለት እየ። ሕጂ እንታይ መሲልክ እቲ ሓሊባይ ሲ ሓሊበይ ፀባይ ማለት እዩ ኢሎም ዮም ኣውፅኦም ለይ ትግረይ ዝብል ዘሎ ማለት ኣብ ትሳጉኡ ክንሪኦ ከለና እቲ ሓሊባይ ቃል ከም ቃል ክትወስቶ ከለካ ጥዑም ክመስል ይክእል እዩ። ግን ሻዕብያ ኩሉ ግዜ ኣንፃር እዮም ምስልኦም ካልእ ዘረብኦም ካልእ ስሞም ካልእ ወላ ሻዕብያ ዝብል ካብ ሻዕብያ ዝብል ስም ኮን በገ ሻዕብያ ማለት ኮ ህዝቢ ማለት እዩ። ህዝቢ ግን ኣይኮኑን እዚኦም እዚኦም ኣራዊት እዮም ማለት ባዕሎም ውን ነብሶም ኣራዊት ይብልዎ እዮም። እቲ ህዝቢ ባዕሊ ሻዕብያ ዝብሎም እቲ ህዝቢ ጥዑም ስም እዩ ዝህቦም ምስ ፈርሐ ኸውን ምስ ተዳሃለ ኸውን። ሕጂ ሓሊባይ ስለምንታይ ኮም ኢሎሞ እታ ታሪክ ከነምፃይ ንኽእልኒ ኢና ዞም ትግረ ስለምንታይ ኮም ኢሎም ኣነ ግን ርግፀኛ ናይ ሳሓል ትግረ እተኮይኖም ንሓሊባይ ብሕማቅ ከምኡ ከም ዝበልዎ ወይ ሓሊቡ ኣባጊዖም ወይ ኣጣሎም ሓሊብሎም ኣሎ ወወሲዱ ሓሊቡ ንዑ ሰትዮ ነይሩ ወይ ገለ ክኸውን ኣሎ ሓሊበይ ኣበየላ ኢሎም ኣለው ከምኡ ክኸውን ይኽእል እዩ ዛንታ እንተዘይኮይኑ ግን ንህዝቢ ኤርትራ እዚኦም እቲ ማርቶቭ ዲ ገለ ዝበሃል እዚ ስእልካ ዓርኪ በዓለኒ ንገለ ዝነበረ እቲ ቃላሳይ ዝነበረ ናቱ ምፂኦም በቃ ክንፅቡቅ ፋል ክኸውን እቶም ናይ ኮሚኒስት ሳጓታት እዩ ናይ ኮሚኒስት ዝነብሩ ኣብ ራሽያ ድማ ኣብ ገለ ኣብ ተፈላለዩ ሃገራት ናቶም ሳጓ እዮም ኣጥቢቆምሉ ኩሉ ሳጓኦም በቃ ዕጥሩን ገለመለታት ርእሲ ምልኣኽ ገለመለ እዩ ዝብል በቃ ኩሉ ጥዑስም የብሎም እጂ ከምኡ እዩ። ነዚ ግን ሓሊባ ኢሎሞ ምናልባት ሰብ ከዳናግር የብሉን ናቱ እውን ብሕማቅ ከም ዝወፀ ትፍሉጥ እዩ ወይ ብፍርሒ ከም ዝወፀ ፈሪሖሞ ከምኡ ክብልዎ ክእሉ እዮም ተፈላለዩ ኤንወይቲ ናቶም ሳጓ ንዓና መጥፊኢና እዩ ስሞም መሲሎም ነብሶም መሲሎም እውን ኣይኮኑን መፂኦምና ካብ ሳሓል ካልእ ስም ተጠሚቆም እዮም መፂኦምና ስሞም ከም ዝርስዑ ስመይሲ ወላ ኣብ ስድራይ ወላ ደቀይሲ ማርቶቭ እዮም ዝብሉኒ ሓሊባ እዮም ዝብሉኒ ስመይ ፀዊዖም ንውን ቁልሕ ይብልኒ የብለክሎ ረኣይ ሕጂ ማዕረ ክንደያ ሸፕ ገይሮሞ ማለት እዚ ብዙሕ ክስታይ ኣይኮነ ማለት ብዙሕ ኣገዳሲ ይኮነ እቲ ክስታይ ግን እዚኦም ሰባ እዚኣቶም ንዖም ዘገድሶም ስልጣኖም ዳኣ እምበር ካልእ ብዛዕባ ህዝቢ ንህዝቢ ከም ንብረት እዮም ዝርእይዎ ንብረት ብንብረቱ ከማን ሕሱር ከምዚ ምሻሎ ስኢልካ መደገፊ ትጥቀመሉ ንሓደ ክቡር ንብረትካ መደገፊ ወይ ውሻል ወይ ከዓ ከምዚ ኩረት ከምኡ እዮም ዝርእይዎ ነቲ ህዝቢ ማለት ከም ህዝቢ ይርእይዎን እዩ ከም ሰብ ይርእይዎን እዩ ዳስዋይ ንዓኻ ኣምሓርኛ ከይትሰምዕ ክልክሉካ ንባዕሎም ግን ኣምሓርኛ ትትብዎ ኣምሓርኛ ዛርቡ ኣምሓርኛ ሙዚቃ ይትስማዕ እቲ ህዝቢ እ ናትና ጉድለት እዩ እምበር ኣምሓርኛ ይትስማዕ ክብለካ ከሎ ስካብ ኣምሓርኛ ዝጥዕም ደርፍሎት ስለምንታይ ክትብሎ ኣለካ ክንሰምዕ ኢና ክትብል ኣለካ ስለምንታይ ከምዚ ንበሃል ኣለና ዛስዋይ ንሕና ከምኡ ከምዚ ዕንወት በፂሕና ዘለና ናይ ምሕታት ናይ ምርማር ዓቅምና ስለ ዝጎደለዩ ብዝተፈላለየ ምክንያት እቲ ከምኡ ናይ ምሕታት ባህሊ ወይ ገለ ስለጠፈአ ስለምንታይ ኹም ኣምሓርኛ ይትስምዑ ትብሉና ዘለኹም ስለምንታይ ኹም ከምዚ ትብሉና ዘለኹም እቲ ህዝቢ ቀደም ሓተት ነይሩ ክኸውን ይኽእል እዩ ኣብ ሓምሳታት ኣብ ሱሳታት ዳሓር ግን ጠጠው ኢሉ እዩ ሙሉእ ብሙሉእ ጠጠው ኣቢሎም እዮም ሻዕብያ ማለት ሳላ ሻዕብያ ኩሉ ነገር ተባላሽ ኩሉ ነገር ዓንዩ ማለት እዩ። ስለዚ
እቲ ሰብ ክሓትት ክኽእል ኣለዎ ስለምንታይ ና እቲ ማለት ምሻ ኣሎ ንዓኻ ዝግበር ንዓኻ ንፅቡቅካ ዝግበር በዚኦም ንዓኻ ንፅቡቅካ ዝግበር ነገር ዋላ ሓንቲ ነገር የለን እታ ኤርትራዊን እንተሓለውዋ ንዕኦም እምበር ንዓኻ ኣይኮነት ዋላ ሰብ ከፊልና ላ ተበሉ ንዕኦም እምበር ንዓኻ ዝተኸፍለ ነገር ዋላ ሓንቲ ነገር የለን ከምዚ ክፈልጥ ዘለዎ ሰብ ማለት እዩ ኣራይ ሰማር ኣብኡ ከለካ ምዛ ናይ ሓሊባይ ዝብላ ዘለኹ ብዙሓት ሰባት ነቲ ክግምጎም ከሎ እቲ ቃልሲ ወይ ከዓ እቶም ተጋረልቲ ብሓፈሽ ወይ ከዓ እቲ ዘሎ ምሕደራ ኣብ ኤርትራ ክግምጎም ከሎ ነኖ ውጭ ኮ ብጣዕሚ ጥዑም እዩ ነይሩ ፊሊጶስ እኳ ከምዚ እዩ ጓሃያ እዩ ገለገለ ኢሎም ነቶም ሓለፍቲ ዝነበሩ ወይ ሓለፍቲ ዘለዉ ንበዓል ማርቶ እውን ከምዚ ዋላ ንዚ ሓሊባይ ሕጂ ክንብሎ ፅንሕና ማለት እዩ እቲ ህዝቢ ግን ነቲ ሲስተም ኣይኮነን ዝሪኦ በቲ ሲስተም ኣይኮነን እንዳሓስብ ዘሎ እዚኣ ከመይኢካ ትሪያ በብሓደ ይሪኦ ነቲ ሰብ ክስቶ ጥዑም እንድዩ ክስቶ ገለ ይብልካ ሞ ከመይ ኢካ ትሪያ እዛ ናይ እዚኦም ዓስራይ ብሄር ወነነ በቡ ፅቡቅ እንዲ ደለኺ እቲ በቡ ውልቂ ዳ ዋላ እስያስ ን ንብዙሓት ሰባት ሽግር ፈቲሑ ኮ ክኸውን ንኽእል እዩ ጥዑም ክኸውን ንኽእል እዩ ናብ ከባቢኡ ዘለዎ ሰባት ጥዑም ክኸውን ንኽእል እዩ እቲ ፀገም ንመፅ ብከምኡ ኮንካን ክትሪኦ ዘለካ እቶም ሰባት እዚኦም ብውልቆም ምስ ገሊኡ ፅቡቅ ነገራት ስለ ዝገብሩ ወይ ናይ ገለ ሰባት ሽግር ስለ ዝፈትሑ ከምኡ ይኮነን እ ኮፍ ኢሎምሉ ዘለዎ ቦታ ናይ ውልቀ ሰባት ኣብ ከባቢኦም ዘለዎ ሽግር ክፈትሑ ይኮኑን ሒዘሞ ዘለዎ ቦታ ህዝቢ ከምሓድሩ ህዝቢ ክመርሑ ሰራዊት ክመርሑ እዮም ቦታ ሒዘሞ ዘሎ ሕ ከም ትካል ኢካ ክትሪኦም ዘለካ ከም ትካል ክትሪኦም ከለካ እቲ ትካልቲ ሲስተም ኢካ ንዓና ደጥፋእና ደሎም በር ኣብ ከባቢኦም ዘለዉ ሰብ ስለዝረብሐ ኣይኮነን ንዓና ከገድሰና ደሎ ብሓፈሽኡ እንታይ ዓይነት ፖሊስ እንታይ ዓይነት ሕጋጋት እዩ ደሎ ናይ ብሓቂ ከምቲ ናሃና ረብሓ ናሃና ጥቕሚሲ ይሕልው ኣለዉ ድኦም እዞም ሰባት እዚኦም ብከምኡ ኢና ክንሪኦ ዘለና ናሃና ጥቕምን ረብሓን ንድሕርዘ ይሃልይዋ ናይ ካልኦት ሰባት እንታይ ገብሩሎም ደገድስ ኣይኮነን እዚ እቲ ውልቃዊ ኖ ከምዝን ከምዝን ከምኡ ድበሃል ነገር የለን ብውልቂ ሞኒ ዋላ እቶም ጨካና ድበሃሉ እውን ከምኡ ዓይነት ዛንታ ኣለዎም ፀገም ዘለዎ ነገር ኣይኮነን ግን ንስ ይኮነን ትገዳሲ ክኸውን ድግብኦ ከም ትካል ኢና ክንሪኦም ዘለና ንሕና ከዓ ንህዝባዊ ግንባር ንሻዕብያ ከዓ ከም ትካል ስለ ንሪኦ ኢና ኩሉ ግዜ እቲ ቃልሲ ጌጋ ምንባሩ ንህዝቢ ኤረትራ እቲ ሓደገኛ ምንባሩ ንህዝቢ ኤረትራ ድመስል ቃልሲ እውን ኣይነበረን ካብዚ ሕጂ ስማቶም ሳጉኦም ገለ እውን ክንዛረበሉ ተስፋይ ክዛረበሉ ፀንሐ ማርቶብ ገለመ ኣስማት ዝክርተኹም ክኮኒ ኩሉ ኦችሚን ገለገለ ድብሉ ንደቀሙ ነቶም ቆልዑት ኣብኡ ድውለዱን ከምኡ ከውፅሎም ነይሮም እኳ እዮም ኩሉ እዚ ሰውራት እሲ ካላስ ክመስል ድፍትን ነይሩ እምበር ንናቱ ንህዝቡ ድመስል ሰውራ እውን ኣይነበረን እኮ ናይ ፋሽስቲ ጣልያን መቐፀልታን ናይ ኮሚኒስትን እኮ ዋላ ሓንቲ እኮ ይብሉን እኮ ንህዝቢ ኤረትራ ድውክል ዝኾነ ይኹን ነገር ኣይነበረን እኮ እዞም ሰባት እዚኦም ንሪኦም ከ ኣለና ሕጂ ኮ እዚ ኩሉ ተነግረና ብዛዕባ ኣምሓሩ ሕጂ ምስ ኣምሓሩ ኮይኖም ብሓንሳብ ሓደ ጉድጓት ተቐቢርና ብሉካ ኣለዉ ሕጂ እንታይ ማለት እዩ ፖለቲካ ከምኡ እዩ ዝሰርሕ ሻዕብያ እቲ ክሰርሕዎ ነበሮም ሰርሑ ኣለዉ ንዓና ከም ሓደ ኣቕሓ ባሃማት ሪኦምና ኣምሓራይ ፀላኢናይ ከምዚ ኢሎምና ካላ ስምዒታትና ረሳሲኖም ሆ ከም ንብል ገይሮምና ንሞጠኒና ከምናእትዋ ገይሮምና ሞይትና ዋላ ሓንቲ ተረክበ ሕጂ ከዓ ልክዕ ከምኡ እዮም ዝገብሩና ዘለዎ ብድሕሪኡ ከዓ ኣምሓራይ ምሰበለ ከዓ ፀላእ እየ ድሊ ነይሩ ሃገራውያን ስለ ዝኮኑ ኩሉ ግዜ ፀላእ እንዳፈጠሩ እዮም ዝኮኑ ፀላእ ድሊ ነይሩ ተጋሩ ከምዚኦም ከምዚኦም ድሓስቡ ከምዚኦም ፀላእትና እዮም ከምዚኦም ከም ተባሂሉ ከዓ ሞይትና ከዓ እንታይ ከተረኪቡ ብድሕሪኡ ኸኒ ሕጂ ከዓ ንህለና ከዓ ሕጂ ከዓ ንህለው ብሓንሳብ ምሰምሓሩ ብሓንሳብ ተቐቢርና ገለው ዘለው ፅባሕ ንገውን እንታይ ፍጠራይ ንፈልጦን ኢና ሕጂ እቲ ሻዕብያ ድገብሮ ዘለው እቲ ክገብርዎ ድግብኦም እዮም ድገብሩ ዘለው ፖለቲካ ከምኡ እዩ ዝሰርሕ ካላስ ንሶም ኣብ ስልጣን ኣብ ፓወር ከመይ ኢሎም ዝፀንሑ እዮም ሕጂ ዋላ እዚ ዘውፅዎ ደለው ንምንታይ እዮም ኣውፅኦም ኢልና እውን ደይንሓስብ ንምንታይ እዮም ደውፅዎ ዘለዉ ሕጂ ንምንታይ እዮም ደብሉና ዘለዉ ኣምሓራ ንቶም ናይ ኤረትራ ኣዘዝ ሰራዊትን ኮይኖም እዮም ዝዛረቡ ደሎ ዋላ ንፌደራል ወኪሎም ቶም ናይ ኣምሓራ ዝዛረብሉ እምበር ታብሽሚ እዩ ሕጂ ንምንታይ እዮም ደውፅዎ ደለዉ እንታይ እዩ ንዓና ኣብዚ ሲ እንታይ እዩ ክብለና ናይ ባሓቂ ሕጂ እንታይ እዮም ክብሉ ደልዮም ማለት ኣብ ጠሊምና ድዮም ክብሉ ፀኒሕ ኢሎም ንሕና ከምዚ ገርና ንኢትዮጵያ ውዕለታ ሰብ ውዕለታ ነርና ን ተጠሊምና ድዮም ክብሉና እንደገና ካልእ ፀላእ ድዮም ክፈጥሩ እንታይ እዮም ክገብሩ ደልዮም ዘለዉ እ ንዓና ንሱ እዩ እ ማለት እቲ ከገድሰና ድግብኦ ንሕና ሲ እንታእሽሙ ኣብቲ ምስሶም ደምፅሉና ዲና ከምዚ ግብረ መልሲ ውሃብቲ ንኸውን ዘለና ዋላ ቅዲምና ስን ሓልፎም ኣለና ንዓና ዝዘርብሓና ደብለና ስ ከም ተቃወምቲ ወይ ከም ተቃለሲ ሲ ንሪኦ ዘለና ንሪኦም ዘለና ሕጂ ንሶም ክገብርዎ ድግብኦም እዮም ዝገብሩ ዘለዉ እየ ሃገር ክሸጡ ኦም ከምዚ ክብል ኦም እዚኦም ናብ ክሕውስዋ እዮም ከምኡ እሞ ኣረብ ሪብና እዩ ሕጂ ኣምሓርኛ ስለተዛረቡ ገለመለ ከምኡ ይኮነን እቲ ኣረብ ሪብና እዩ ሃገር ክሸጥዋ እዮም ከምዚ ክሸጥዋ እዮም ሸጥዋት እንትኾኑ ካብ እሱ ዝዘረባ ካብ ንሰምዑ ጥራይ ዓሰርተታት ዓመታት ኮይኑ ኣሎ
ساسي صدقنا يرانا حجي نحنا اكن تقومون نايكم وفرحي ود فرحي شوط قلنا نعود وصلنا ننبر مالسي همز قبر ميل سو هاب تطراي كنا ننبر كينو حليفنا نحنا سي انتي كنقبر اللي لنا نبل لنا تنسون قبر ود بون كاب امسي لكع كم زي حدا حدا زي ولا بحسبات كنتن خلو كم زي لكع كم قالو اب طعي منغسي وي طعي مهدرا دلون منغسا دلو وم عينت كوم عينت تثبيت غيرهم سي خابتم سبسطنا ايرترا كوم عينت تثبيت غيرهم انالايز قبرهم قلت ري حدا حدا وكيكاي كابيوم تاينانس بدلنا نهرنس بحالينا كوينا نهنا يتسقم ناتو مايكون يتسقم اسم تخغبر ودغبو غبر لو نحنا كتخغبر ودغبانا نغبر دولنا نعبد دولنا نحيل لنا ميزان حيلنا لوطنا يدو نخيدالنا ابكمينا نحنا نتاي نغبر لنا زياده نحنا كتسنا دغبو ابتنا حنا لاي بعلنا اجندا وطينا نغبر دامبر ازيوم تخغبر ودغبو ميم دغبر دولنا كابزيوم صبغ نغير ندحت صبغ حالي خاكونكا كمتي بروفيشنال لخوننا اب كالوت منكسات تعزوبو نغير كابزيوم ندحت صبغ حالي خاكونكا ناتكا كيكاي ناتكا صغيمي السوم كميلهم اتس غوبرو دغبوم غوبرلو خميلهم اب سلطان باور صنحو يسرحلو سيم دغبر درلو نحنا حجنا هنا نسرحلنا نعنتو يونا امتي هانيرك نحنا سنا هنا نغبر درلنا هنا قدميهم حليفنا ودو نصنحلنا ولا بالتحساس باس قدميهم حليفنا ودو نصنحلنا واش تذهبونا نعند لقمنا هنا نبر دلنا حاجه ابزي انري ازلنا ازيا سئلي دا تفرارو مخلو يوم سو ابباو مسنا يا ايرترا فيليبوس ولا يوهانس حاجه انت زبلو سبات الله نمنت ابباو مالسي تي مزنو ابي ايتيوبيا زلو برهانو جولا ايو زبال زرباتات قنيني روح ازي لنقنا مالتي حاجه ابزي مبزحتو غزي سوم تمرو خلهم تي هاغراونت مرزيو ايرتران ايتيوبيانكا تي هاغراونت يزعنون زلو الكم قصالي تغسغسيو هما منالبات تتاباو سي كبرهان جلاسي زياده هاغراو سلاز خنادي نمتاي ابزي اسي مسمزنو يكون ساين دغبر دلو كليبوس مالته نابها تسفاي هو حجي نتايو ازي كريو زلنا حدا عبس الكلونا لو نتاي اتي زب زتريو زلنا اتي تنعنا زفنولنا زلو አሬ ካፕቴን ሳቶም ተቆምሉ ፕሮፓጋንዳ ከመጀሮም ከመሰማክ ብሎ ጠንሐ ከመጀሮም ናዓኻ ናብካል ስቴፕስ ወይ ናብካል ሌቨል ክሰግር ከምዘይ ትኽል ንስኻ ፕሮአክቲቭ ኮንካ ሐሲብካ በዓልካ መደባት ከተውጽ ከምዘይ ትኽል ዝገብሩካ ከምዛ ዓይነት ድሉ ዝኾነ ፕሮፓጋንዳ ብምዝርጋሕ እዚ ሓደ ካብኡ እዩ ማለት ሕጂ ምስ ብርሃን ጁላ ኣይፈረመን ማለት ኣይኮነን ፈሪሙን ክኾኑ ንኽእል ንዓና ግና የርእዩናን እዮም ዘለዉ እሱ ይጸጋም ሕጂ እንታይ እዮም ትብሉና ዘለዉ እዚኦም ምሕዝነትና ምሰምሓሩ ምክንያቱ እቲ ኣበባው ድ ዝበሃል ዋላ መኒ ንሱ ኣበባው ታደሰ ንሱ ኣምሓራይ ስለዝኾነ ሲ ምስኦም እዩ ዝምድና ዘለና ምስም ኦሮሞ የብልናን ምስ ናይ ኣብይ ኢልካ በዓልካ ኣብ ስእልካ ጥርጣረ ወይ ኣብ ዘይተገብረ በዓልካ ሓሲብካ ንክትህብቱት ኣብ ናይ ህብቶታ ሓሳብ ንክትኣቱ ዝተገብረ ሜላ እውን ክኸውን ይኽእል እዩ ለዚ ምስኩስቶ ፈሪሚ እዩ ምስኩስቶ ይፈርመን ክንብል ኣይንኽእል ኢና እቲ ሰብ ግን ኣብዚ ግን እቲ ምሓራይ ስለዝኾነ ሻዕብያ ትገብሮ ዘላ ዝምድና ከዓ ምሰምሓሪ ኢልና እውን በቲ ሓደ ወገን ክረአ ይከኣል እዩ ማለት ጥብቅ ዝበለ ዝምድናስ ምስኦም እዩ ዘለዎ ኢልና እውን ከደንብቦ ንኽእል ኢና ማለት ከምኡ እውን ክንሪኦ ንኽእል ኢና ሕጂ ኣብዚ ግን ብሩህ ክኸውን ዘለዎ ማለት እንታይ ክኸውን ንኽእል እዩ ዝተፈላለየ ሰብ ብዝተፈላለየ መገዲ ዝትምትኖ ዘሎ ነዚ ጉዳይ ማለት እዩ ዝምድናታት ኣብን ሻዕብያን ፅቡቅ የለን ብልፅግናን ሻዕብያን ፅቡቅ የለን ስለዚ እዚ ዝፍኖ ዘሎ ከዓ ሓደ ካብቲ ምልክታት እዩ ገለ ኢሎም የርእዎዮም ሕጂ ክኸውን ይኽእል እዩ ሕጂ ንሕና ግን እንታይ ኢና ንብል መሲልኪ እዚ ዝረአ ዘሎ ቪድዮታት ሻዕብያ እንታይ ክትብለና ትኽእል እያ መሲልኪ ፅባሕ ንጎ እቲ ዝምድና ሕማቅ ከይዱ ኣብ ኩናት ንድሕር በፂሖም እንታይ እያ ክትብለና እዞም ኢድና ዝነኸሱና ከምዚ ንወያነ ዝበልዎም ማለት ኣዲስ ኣበባ ኣብፅሕናዮም ኢድና ንክሰምና ነዚኦም ከዓ እንታይ እዮም ክብሎም ንወያነ ጥፊኦምልና ሲ ሕጂ ምስ ወያነ ኮይኖም ከዓ መፂኦም ካሃርሙና ደሊለው ከጥፍኡና ደሊለው ተባሂሉ ንፕሮፓጋንዳ ክኸውን ይኽእል እዩ እዚ ሓደ ትገፅ ናይቲ ከምዚ ኢልና ክንትንትኖ ወይ ክና ኣናላይዝ ክንገብሮ ንኽእል ኢና ከምዚ ክኸውን ይኽእል ማለት በቲ ካልእ ወገኑ ከዓ እንታይ ክኸውን ይኽእል እዩ ንዓና ኣብ ዘይተደለየ መደብ ክእቱና ኣብ ዘይተደለየ ነዚ ደንበ ተቃውሞ ነዚ ደንበ ቃልሲ ነዚ ተቃላሳይ ኣብ ዘየድሊ ህውቶታ ክእትዎ ናቱ መደብ ሰሪዑ ካልእ መደብ ገይሩ ኣድማዕ ዝኾነ ውፅኢት ክንዘውፅእ ኣብ ከምዚ ዓይነት ህውቶታ ራእይዎ ክፅምብርዎ እዮም ደልዮም ራእይዎም ሓርኛ ዝዛረቡ ኣለዉ ራእይዎም ከምዝኾኑ ኣለዉ ገለ ንምባል ሕጂ
ኣብዚ መሰረታዊ ነገር ንሪኦ ዘለና እንታይ ኣሎ መሲልክ ከመይ ኢሎም እዮም እዚኦም ብሓንሳብ ክሰርሑ ክኢሎም እዚ ክሓቶ ዘለዎ ትሰብ ማለት ከመይ ኢሎም እዮም ማለት ንሕና ኣብ ርእስና ዝነበረ እዚኦም ብሓንሳብ ክሰርሑ ይኮነን ማዓዶም ማዓዶ እውን ክነብሩ ይክእሉን እዮም ክንብል ኢና ነቲ ታሪክ ክንርኢ ኢና ማለት ሕጂ ከመይ ኢልና ኢና ነቲ ታሪክ ንሪኦ መስ ዓሰርተ ዓመት ፊት ንፊት ኮይኖም ተዋጊኦም ሰምዓ ኣምሓሩ ጸላትና ኢና እንዳተባሃለ ዝመንሰ ኤርትራዊ ማለት ኣብ ኤርትራ ዘሎ ህዝቢ ኣምሓራይ ጸላኢካ እዩ ንሱ ዩ ክቀትለካ ዘሎ ንሱ ዩ ዘጥፋኣካ ዘሎ ነዚ ኩሉ ብትግረ ይትበል ብኩራማ ይትበል ብገለ ብኩሉ ቋንቋታት ቲቢኤረ ትበሃል ድምፂ ሓፋሽ ትበሃል መስሪቶም ነዚ ኩሉ ሰብ እናጎስጎሱ ቆተሉካ ኣጥዎካ እንዳበሉ ዓሰርተ ዓመት ከኒ ኢማጅን የዲ ዓሰርተ ዓመት ፊት ንፊት ኮይኖም ተዋጊኦም ኣብ ሓደ ድፋዕ ኣብ ዓለም ኣብ ታሪክ ክዱ ገንፅሉ ከምዚ ዓይነት ታሪክ ኣይትርእን ኢካ ከምዚ ዓይነት ህልኽ የለን ሕጂ እዞም ሰባ እዚኣቶም ከመይ ኢሎም ከምዚ ዓይነት ህልኽ ዝነበሮም ከመይ ኢሎም ብሓንሳብ ኮፍ ኢሎም ከዓስ ክሰርሑ ክኢሎም ነዚ ካሓቶ ዘሎ ንሕና እንታይ ኢልና ኢና ኣፅኒዕናየ መሲልኪ እዚ መሰረት ኣለዎ ኢና ኢና እንታይ ኢና ኢልና እዚ ሃገራውነት ኮፍ ኣቢሉ ብሓንሳብ ክሰርሖም ዝኽኣለ ምክንያት ሃገራውነት እዩ ኢና ኢልና ኤርትራዊ ሃገራውነት ዝበሃል ኣሎ ኢትዮጵያዊ ሃገራውነት ዝበሃል ኣሎ ኤርትራዊ ሃገራውነት መሰረቱ ካበይ ናይ ጥልያን መሰረቱ ካብ ጥልያን እዩ ዝብገስ ድሓር ናብ ሳሕል ግዒዙ ካብ ሳሕል ከዓ ከምኡ እናበለ ኣስመራ በፂሑ ማለት እቲ ናይ ኢትዮጵያ ሃገራውነት ካበይ ይብገስ ኢትዮጵያዊ ሃገራውነት ከዓ ብመብዛሕትኡ በቶም ተዛረብቲ ኣምሓርኛ ዝተዓብለለ ኮይኑ እቶም ኣምሓራ ክትግብርዎ ኢሎም ዝፅዕሩ መሰረቱ ከዓ ካብቲ ኦርቶዶክስ ናይ ሓበሻ ወይ ካብቲ ክብረ ነገስቲ ዝብል ናይ 3,000 ዓመት ታሪክ ኣለና ዝብል ካብኡ ዝብገስ እቲ ኢትዮጵያዊ ሃገራውነት ማለት እዚ እቲ መበገስ ስለዚ እዚኦም ሓብ ሓደ ኮፍ ኢሎም ክዛረቡ ዘኽኣሎም ምክንያት ግን ሓደ ነገር ኣሎ ንሱ ከዓ እንታይ እዩ እቲ መሰል ዓርሰ ውሳነ ዝብል ናይ ትግራይ ፍልስፍና ወይ ናይ ትግራይ ናይ ወያነ ወይ ከዓ ናይ ህወሓት ኣተሓሳስባይ እዚ ሃገራውነት ኣብ መሰል ዓርሰ ውሳነ ኣያምኒ ኤርትራዊ ሃገራውነት ኢትዮጵያዊ ሃገራውነት ኣብ መሰል ዓርሰ ውሳነ ኣያምኒ ኢንዲቪጅዋል ሊበሪቲ ወይ ኢንዲቪጅዋል መሰል ወይ ራይትስ ኣያምኒ እዚ ቀንዲ ጸላዮም እስኻ ናይ ውልቅኻ ናፅነት ወይ ናይ ውልቅኻ መሰል ኣብ ሃገራውነት ኣይሰርሕኒ ምክንያቱ ሃገራውነት እንታይ ነፃሊ እዩ ናይ ሞት እዩ ፀቢብ እዩ ኢንክሉሲቭ ኣይኮነን ኤክስክሉሲቭ እዩ ገለ ኢልና ገሊጥናዮ ማለት ማለት ሓቋፊ ይኮነን ነፃሊ እዩ ሃገራውነት ከዓ ብፅሊ ይስራሕ ብሓሶት ይስራሕ ስለዚ ከምኡ ስለዝኮነ እዚ መሰል ዓርሰ ውሳነ ዝብል ወይ እዚ ፌደራሊዝም ዝብል ኣተሓሳስባ ወይ ስርዓተ መንግስቲ ኣይኣምኑሉን እዮም ኢትዮጵያዊ ሃገራውነት ኹን ኤርትራዊ ሃገራውነት ብዛዕባ እዮም ካ ዝዛረቡ ስለዚ እዛ ኣብ ትግራይ ዝተመስረተት እዛ መሰል ዓርሰ ውሳነ ትብል ንዕኦም ኣዝያ ተስግኦም እያ ስለዚ ክሰምዑ ኣለዎም ናይ ህላወ ጉዳይ ናይ ስልጣን ጉዳይ ከመይ ገይሮም ዳ ኤርትራዊ ሃገራውነት ክሃንፁ ከመይ ገይሮም ዳ ኢትዮጵያዊ ሃገራውነት ክሃንፁ ስለዚ ኮፍ ኢሎም ሓቢሮም ክመቱ ኣለዎም ኣብዚኣ ክትመፅእ ዘለዋ እዚኣ እታ መሰረት ነገር ማለት ዳስ ዋይ ሕጂ ሓቢሮም ኣብ ሓደ ጉድጓድ ተቐቢርና ኣብልኩ ከ ኣለዉ ማለት ኣብ ሓደ ሕጂ እንታይ ኢና ክንርኢ ዘለና መስልኪ ማኬቬልያን ወይ ናይ ማኬቬሊ ከይዲ ዝበሃል ኣሎ ማለት ማኬቬልያን ኣካይዳ ኣሎ ከይዲ ስርዓት ከመይ ጌርካ ስርዓት ትሕስ ከመይ ጌርካ ስልጣን ትሕሲ ጥራሕ ብዲሞክራሲያዊ ወይ ካልእ ዓይነት ኣጋ ይኮነ እዚ እውን ፖለቲካ እዩ ናይ ማካቨሊ ዝበሃል ፍላስፋ ኣብ 1500 ገለን ዝነበረ ኣብ ዓጥልያን ኣብ ፈረንሳ እሱ እውን ፖለቲካ እዩ ከምኡ ጌርካ ከዓ ፖለቲካ ስልጣን ይተሓዝ ከምኡ ጌርካ ከዓ ፖለቲካ ይስራሕ እዩ እቲ ህዝብና ነዚ ዘይፈለጦ ዘሎ ኩሉ ሰብ ዘ ፕሪንስ ትብላላ መፅሓፍ ናይ ማካቨሊ ንዓ እንተ ዘንብባ ሻዕብያ እንታይ ይገብሩ ኣለው ምበርሃሉ ነይሩ ማለት ንሓደ ሕብረተሰብ ከም ኦብጀክት ከም ሓደ ንብረት እዮም ዝርእይዎ ንብረት ብንብረቱ እውን ሕሱር ማለት ዋላ ንብፃዮም ከም ንብረት እዮም ዝርእይዎ ዋላ ትምስኦም ዘሎ ኣብ ጎኖም ዘሎ ብፃዮም ከም ንብረት እዮም ዝርእይዎ ካብ እስያስ ሕጂ ነቶም ብፆቱ መሳርሒቱ ከም ንብረት እዩ ዝርዮ ከም መሳርሒ እዩ ዝርዮም ተደልዩ ቀትሎም ተደልዩ ኣስሮም ድሌቱ ዝገብሮም ማለት ነዚ ከምኡ ዓይነት ከይዲ እዩ ዘሎ ብዓድና ስለዚ ንዓኻ ዝግበር ንዓኻ ዝምወት ዝኽፈል ዋጋ የለን ንዓኻ ዝኸፈለልካ ዋጋ የለን ሰብሲ ምእንታይ ከዓ መይተ ክብለካ ከሎ ኢላ ገፀልካ ከም ዘሎ ፍለጦ ከመይ ገይሪ ህወቱ ከይነበረስ ንዓኻ ምእንታካ ዝመውት ዘሎ ፅባዕ ንጎካ ስኻስ ክንዲ ህወትካ ዝሰርሕ
كندي ولقاوي ناتمتك ولقاو مسلكا تحتت نخالوت مت نسدرا حامت نوبو حامت نحفت حامت نود حامت تبلو خالوما ام وداتا من يخنبر سلازي ازي تكيد زلو ابي ارترا زلو ناي بوليتيكا ناي ماكيفيلي بوليتيكا يسرح زلو سب كل غزي بمنتاي حاسب الله مسلكي بات نور زخنه اتا حساس با بات سمارك غلطاتن هغليم كنتنتنو خلوس بات ابكال معرابيان هاجرا زلو ازي حجي ابكال هاجرا زلو ابكال افريكا زلو نعمت اب كينيا زلو መንግስት ገረም ኮስት ወደኒ ወይ ሰራዊት አብ ኬንያ ዘሎ ሰራዊት ወይ አብ ካል ሀገራ ዘሎ ሰራዊት ገረም ቆጥሩ ወይ ዶሊናይት አብ ኤርትራ ዘሎ ሰራዊት ማ አይኮነ እጅ እንታይ ዝለካ ሓደ ካብቲ ሕግታት ናቶ ናይ በዓል ናይ በዓል ማከቤል ንፀራኢካ ክትገጥሞ ንድሕርኮንካስ ካልእ ፈታዊ ጌርካ ግጠሞ በይን ካል ትግጠሞ እዩ ሻዕቢካ ኹም እዮም ጥቀም ዘሎ ንኦም ዝመስል ሓይልታት ኣብቲ ከባቢ ደልዮም ነቲ ንኦም ስጋኣት ዝኾኖም ናይ مثل عرس وسانة زأمن حيلتا نوع خططفون دحركون كان عاخذ مثل كم زنات كأمن زلوا يأمين كا كما يجرم رايح جي أبني سياس أنت عارف كم حنترف دو كويكون نتناي ناي بعد ما ناي ناي كل تشان هذا نوعل الجرس تقبلنا يا سلز بلا مل أبز كويكون تسامي بوش بوش مع ر بوزح زص عارو لقدان جيرو كما يجرو إثيوبيا هجروا نزبل أتحساس بنا يمحرو نايدر جز نبرة ويك أنا كتبهم نبرة حالتات أبي تبي أنا نبرة حالتات كم يجرون لعلي وص بعد إسيا سريحهم اليوم that's why حجي أنت حسقي الأمر يوم وأنا تي مثلا عرس وسانة زبل وين هاي فدراليزم زبل بو نال حقه نبي إرث خمسين لازم نعم أبسط أنا ناي سقاط بخامو ما قد كم بيعكم لا لنا ما بخام زي كر أزلوس لازم إثيوبيا وي هجرونة أزي عناوي جن اليوم أسي مثلا عرس وسانة زأمن ناي ولقاوي ناي بحتى وناتنت وبحتى ومثل زأمن أتحساس بقى أبتقرأ يمحرت أفيو إذا مسوا زي أتم قريش أو ما يترفمي نن حد هدمون ناي موجا منفس وين ناي مقريش أو منفس وي توريو وي كا أجد أمي أي فطرني ماله تايكون فطري ناي قد نيخ فطر ما نادم إثاوي هجرونت ما بقصي خاط تليان ناينا ما تليان انتي زبلكا نحنا زبلتنا عائلتنا ولا ممر بينا وينكم لي سلمتي زبلو منتيو اجي اتعب ممر بينا زلو اتحاسس با اب سياسن ابزو ما محرنيا خزارو بتصنحو جنرالاتن ابو موين الله كم سلمتيوم نقطرهم حجي تقوم لهم يم زلو منبر ذكرنا فريق هادم زي تساله خبلوا بدحرو خينو ما كم يم زلو ده سلهتسي بغان زهر يوم علينا مالس ننتاي مزقو برزولو سكرد انا كخلالو اتي ايتيوبيا و هاغراونت كي ننتاي زبل مسيلك كابي يزبغ كابت كبره نغسي نسوين حدا ايتيوبيا ولو امباسادر غلز نبره ده حرا امباسادر زخونه نيشا ب غلا عدي خمار دي غلا خيدو نحنا صلمتي كنا انطقاط حي سلا نقمتينا ابري خوتا سلا نقمتينا صليمنا نبر نحنا تقلال امسوم ذراخ بيبلنا نزبل حدا أورومو تزاراباي كمان على ده حركة تنسيات خليها إذا خمسة عينة تحساس بازملي ما خلنا عدو نحنا عدد زرعي ناي ناي منالكينا نحنا أفريقا وينا يكونان قرب نتام ناي أفريقا دم ده الله نمبر نحنا كالوت عليتنا زبل ناي حبشة تحساس باز وينا يتم أرثوذكسة تحساس باز سلزلو إزي سلزي مستنايت إلي أنا سامعن مستنايت إلي أنك قارتو بحريا ونقر حادي يكو حتو يمان عادسي نتحدث وحطو خدل بحريا ونقري مالك سمار أبزاني تسفاي أقدمو حدا ناي فيسبوك محزاي تحيف اللي نيرو انتايو زبل عدنا طعم أبتي نتسفاي سمارن إزي أبو خمي كريئوا يخولو إلو يتحيف اللي حجيتي انتايو زبل زالو بزوح قزي أبزي كونات ناي تقرأي كاب جمرات حيزو أبسفل علي قزي أبين إسياسن تبعي سوميوم تتقلالي موميوم قلبل أبي أبحبو غزا وياب ستر غزا خوينو عسب فتيوم تسأليهم كنوز دائنا بكونا ديو ولا بفوتوت غالي إلو يو ما تيام بكل غزياتي ورا يقاوحيو حجي تايو زمدنا إسياسن أبي كل غزيات كمزيل اللو تلتقلي اللو غالي يبلي مو كومو خبز بها تغيسي نوي حامتا تقيرو اللو مالتي حجي إزي آناي إسياسن ناي أبي زمدنا كما إخوا تريقا السخا فلاي بمزز حلفة كلتا صومنك أسلا زيك أننا أي نمبر عصب كنوز داينا يلوم غلا غلا زبو هال نقرأ لهم كمي تريقصها زمدنو أمن قول قلالو رتبل والاس
هو بشبتو كوز من دون أمنا بقول كل غير الله إلنا خنزاره ولو نقول شبتو نقدر درانا يعني غير إلنا غير أنا مالسي أبولوتي كاجن قوام رب حمبر قوام سأل أدبال لن إدبال بسي هجي كل جزية بولوتي كأني أثاث كأني سي أم دو تقوم وزا تسفاي كبلا تسان حوالات أنا مكابلون كل نسي سي دو مهرك أبولوتي كاسي قوام سأل أدبال لن قوام رب حتو دي كوينو يا ربحو أم يمان سقام عبد بلول جزية ربح خبأ أسوم كم دخل ردو نغاري تري كوينو ربح عند اليوم تربحوا أمس كاب حجين دعري تتناقفوا بحبار قوتلو بحري أو نجاري حجين إحنا درأنا أي نجاري لنا توريجن توري خابي خاب قص نحري لنا خابتنا هنا بحق تهاد اللي تاتون كهو نخيلي سياس كم نحنا عند سال عنا بشعبيا الناس اللي رقمتنا يا كل جزية تنسو دفترة شجرات نعود خون حزوة يخيد خون يلنا خاب سلنا حسب كل جزية خب أسين عند اليوم ونتنا دليتون مازي مش على أبوه نابتقابد اللوسي كنت سألته نتقيله خطف بر مساعدهم زمدنا فتير وتعيش مخبرين دولين حجي أن ما بقصي نخوم وتعطوا دخون إن شيء نقدر أبتسم على جزية خمس دخون الله خمس دخون الله ودبلنا نحن بحق تاد اللي تاسي دخون جن بقبرين أي بحق أنا حجنا أبنة بزع بز عصب كنت مزق ولا عصب عصب حجي حدا قدم قدام أبزم إيرتراويان يعني خن عريو تقول بأن بزع بعصب بمر بزع بهز بعصب عصب شيء مدري بدارية تايجي نبرة سب نبرة دي أي نبرة نون ترى ترني عصب ترين عنه حسب ترين عنده بزعبات ما بعد نبره هزاف شيء أين حسبنينا أين زاربنينا أول تقليلنا يوم تقرن يعني بهال واقع في لنا ما سوي لنا مني كل خب جاف ناب جاف شيء كم زنا غيرنا حزاتنا غيرنا هنا نوزع ولا نتو ما بعد نبره هزاف شيء أبقى متى نقتولين حسب شيء نحن أنا بعلنا دم الخف لنا لا لا أنا حسب جيجا إيجنزي أبعد نبره هزاف على لوكون نحن كاب عدد كاب قدر في سخ خير كي أبغون ولا عدد مسكي مريت هاوني الكي مريت هاي توزتني غي تعدي بكني ولا انت عشر تخوات كده تخفل نزائر ثلاث بحال مريت بحال يتوزني حقنا يتعدل لو بتي حقنا يتعدى خلاص نود عددي نتن نسم فوق دول سيد وسط اذا عسبي لنا نزار ولا لنا عد انه قال لي اميكو اذا من داينا بزعباتهم سبات دين نزار بزعباتها مريت راي نزار كل شيء عسب كنت بحال كل شيء ثم حسابك خذ دولي ما يدولي من لا زين حتى دين حسب ثم حساب مش انا خنبر دولي دي ولا نسوم شيء خودي أم دولي نعم قتيل دي غزة نمني تحسب لنا هذا قبوا ثم هزاف سنتاي دليتهم نتاي بهاكم نتاي دليتهم نتاي مكبر الدليل سنا ريم كنبر الدليل بسلام فقري ويسي نحنا ون أتقدم نعم لنا خبرنا خيدا مسكالو تكنبر أم دليل ما السن دي حركنا عز ديك إلنا ما لسه تعسب شيء نحنا عفار مسيها أب عد أب كبسها أب زقون مريت مريت هابوني مريت هاي تبونيها هم يجي رأي دا تمريت كحجنا تمريت ناتو ناتك تخون دللا داني زعبات عفر نحن يزارب هاللي خاكو بزعبات عصب زعبات أمر يزارب دلها نتامر يطريقة تبلل حيجي نحن بزعباتهم سواد دي كنا بزعباتهم هزاب دي كنا نحسب دلنا بزعبات أمر يت بحرس دلها تامر يت بزعبا أين نحسب دلنا زي تقليل نحن نقوارو تعيد قبعنا ما لسي خوم دبها لنقري لنا بالعلم زعباتهم هزابي نحن نحسب دقبعنا إذا عصب خمجر وخمجر دبها لله أنا أبي إنكايلو إسياس وندقبلا خوين يسمعني بناتي كريون كلهم من تمن تايد ولا لهو ولا حدا قدم قرادم تسفاي تشبو غير قلت انا هنا ايتوبيا صقم بحر مسان وي بحر دم هلاون دم هلاون يكون هنا ايتوبيا صقم اتا هاغراونت تي ام هاغراونت كاني اتي بمحرم تا اورثودوكس نسرح دل اب ايتوبيا خسرح دل هاغراونت نعوم دم مثل هاغراونت شرح ودل مسي ني ايتوبيا بوليتيكا خسرح سلا دي قالو ترا ايتوبيا صقم ابز دخنت دنو بر دلوم بحر سلا دي بلو ما يكون بحر داكو قدم حجس حزمون يرو من دي غزي ترك غلاي هاي هاي لسلاس ولا انت كنت رانا اي نغير يلن إثيوبيا أبز زمان إذا تحيش نيراب كم زخم زم عبالة بس يحني راجل دبهال نجار إلا بحر نيرو مندي شو حزام نيرو مندي ما بتحتي مندي نيرت واحد تاكوين مدي معبل تاكوين مدا إثيوبيا خو خنا تادي تغيير هجي إذا بحري أقدر أسمع خان رداني بحري نحد حبرة سب نحد تاشو مقلل نجار يكون النسي كون كنا عن حد دبل اللغين سأجمع إثيوبيا كن إتها جرا والنتي إتي نس على يدخون نحنا فليات عليتنا عن توي ولا تسفيم تونير وسمعين يرانا ولا تمحرك أدم دبلو نحنا سيبيريري ناتهم قالوا خمزي عينتي من دبل كا نس على إتها جرا والنتي كون دبل نام غنيت نسي كوي نس على أنا خمسة بقول كي أنا فليس بيتخلق لكن دخم دبلي شرح تاني يعني ناتي تأشمي باري أيو قليل كان تحت حسب هاللي خونك كم يقدر كهاجر كسر حسب الله أبزي خاودي كده الله يتوبي أود كده خانو سيو لك عبير ترى دخيل دلوا ونقول تبع حر حجنا ونقول بحر ده فتحني رصد خون ونقول نحنا ونقول أبين بس إحنا
حجي تتسرحوا بوليتيكا تتفطروا بوليتيكا دايدا تزوانا نجر لامبر بحري مركاب دي مركاب قلنا يكونن حجي ابي ايرترا وانت هاجرا والناس يدفع لنا دلو كوني تهاجرا والناس يدفع لنا دلو امبر اذا بحري زي مس ايتوبيا ويانا يكونن مس مس علم ملتي تماقيلنا نربحالو كنت قمولو ندقبا انا النبري كن هاجراويان كنهم يبقعون يوم نهم ودخون سرح يسرحون يوم تايد بحبار يوم دموت هاجراويان مسيم كاد قبر دلو ولا زعنتو يدم تاخيا بحبار كينون كميل موت يوم دفرارو مدلو كون ولا حنت خلو يقولون كوني نموت يوم دفر مدلو بحبار هاي نايت على اتفتر ابيت الملنا لودي ولا انت يوم قبلو خم يوم قبلو بر ابي حجي انا ابي خاني اذا عسبت بحال عباي بوليتيكا متصاوتي تاع نتا حزبي بسمعت كترسا شنو ندير كونك عسب كتب له لك كلهم تو بوليتيكانيا تاع انا ندير عسب انك وسد ندير الكايو بدعريو مغنيات بني يقولون انت يخدبر له مالس عسب دي مهلاونا ابتك بحر حزب وبقوم ينوي عامات كيدو ابتك بحر ايطوبيا تاعني قاعد لا خمس دوني قال انت تبع لي حجي خمس بحر ندير رغيب حلف دبل له عينت كيدو حزب تسريح ونوي غزي هم وقنا يكون أنا بعين عقي ولا أبغى زي ما لسه ون تزحش مع بالي يتوب يا بتي حط النبرة بحرس اللي النبرة أفتك بحرس اللي النبرة يكون أدن قل كوميت هاني تحبر تسب حجي نزي أخ أتكمل لا له أبي بحرت بالبوليتيكا كل جزي عسبت بالبوليتيكا كل جزي أتكمل لا له لا بحكي سياسة متعز بحرت أتكمل لا تقولوني رأنا موسداي بالني فرق خام بغني أتزوج أخوني إلى إرحسب تاب عسبت بالتاب حرت بالسي نبوز إحنا جري أتطعم ودلا دلا ينقبر نعوب سلطان سيرفايف نقبر نبوز إحنا جري أتطعم ودلا هم متساوتي كارت أخوين أنا عايز تسمعني أنت تمان قوم دلا باسجن وعيل حد يرو رمحات أمن النبيين عبد خالد الجزية رمحة يدب باسهم ربحان حرب حبار هل يوم كينو ولا حنت لو متبع يسمون واحد نقول نسرب حاق عري ودحر كيلهم أبزي أب حبار كنسرع نقلين عند عريلهم عرق أقول يوم حجي نحنا بوليتيكا هرد أنا رلوه نعي كوين دسم معني ولا حتى تبع أسون يرام حجي ولا خوينا تتقط من يرام أبن إيش أسون سي عرقوني ما لتي ونا يكون نعم بخلتي أم دربهم قال قدام دحر ترى خيونا تقولنا تقاري تون لك كم جناب تقرأي دخلوهم كخدو خول يوم أبوليتيكا إذن إذن يمو خلاص سبع إيشام يمو حجي حدي ألا تاوين أي مودة أتاي خمو دبها النقر يلن نحنا طيب أنا مالسو خم تقالسي نتوم زفوت أرو عدلات كمين نتوكم اللوم أو إنا نحنا نفع دلنا خوين نعيد سمعني نتوم زفوت أرو عدلات كمين نتوكم اللوم عدلات كمسخو اللو ما أمس أبي ديو مسغالي ديو ألا أمس أمحرا ديو ألا أمس أقارو ديو مزغون عدلات كمسخو اللو نعوهم تدسك فرني نعي نمحارو خم تألا أتقيرنا نحن نقوم متوم هالينا خم حبرة تسوي كم تقالسي نحنا أو إدلو تسكر نفس خاسي زغون عدل مسؤوم من دحرته فتيرون اي كنت قمولني خمالتي حجت تحساس بانا انا عند شقرنا د امبر غيد لو بوليتيكا هم تخدي لو وي دخيد له انا ابن سياسه تبع ايشم يمكم لو ما سقاب حجي زغون چبطيه بلي يلن نافكم خيب بهاك سياسه شعبيه خميل تسعير خف قص مريت تصفي ناسي بهاك كنت قمل لك تحسب سرعتنا ايرترا نزانا يعسب سي لا عشب كا نوع خاصة بس بوليتيكا عندي أنا إيشياس كا عشب عشب كتب له كل خا هجروا يعني كل جزء تام دليل بس يلك نيشي مخنيات يوم دليل هو تورنا خمسة تبلنا بس سألات موتنا خمسة بلوت سألات ناري أخو مالكم حجي عبايت قراي قال لي لهم تجارو عبايت قراي أم دليل خمسة أم دليل خمسة أم دبلو قالوا بلوم نيرم حجي سواء نقول مش خمسة نبلو دلنا ور مش مش مح مش أبدي قال ز إلو قال دبها للا نعوم تبوا مخنيات يخونهم سبب بوليتيكا يخونهم ريهم سألاتنا زغلوا خمسة خمسة قيرنا خب حدقات حنا يوم في جها مريسنا دليم بحرنا دليم قليم كول نسي حجي هاجروا يعني كهم يدد اليوم سأل إيه خات قلوبهم كل جزية سأل قلوبهم ده شو نابكين أتك هدود نابل أتو هم ينا خان كبر دلنا نابس أنت أتك أوز دلنا لون بل لنا بو مخنياتي هاجروا ند بال باجروا ند كيركا هاجر كسر راح يتقلنا هاجر كسر راح تقنك نسي خاتي أم حراوي قالوا إن بعلم تأور تدرك سديت دليون إتي سب أمسل بحتى وسب تمركز هاجر ند حسريحك كلنا الناتو سلطان حيلك دليل تأرومتاي ناي بعلو بابازي ولا ناي بعلو تأشم يخبر اتقالو قومي دبر نساكم قومي تدلني حد حيلك افليقا فتحتي اقتقوز ايات دلي قومو سلو رخوني يمكا هقراو يمكم يمد حسبو كل نقرا فتحتي يوم عبحاب تحت حد الامبري ان ابرئس وساني امنون يوم اسي تقند الشقر وانت ابي طبيعة تحجي واللي عوض اللقينا زغول الشقر فتير غود اللون وغن ايرت راد الله هقراو نتن تابي طبيعة الله هقراو نتن وان اتقند الشقر ونسيو تسفايت بقير سلو رقولة عن عمد قام بزو حيد لينني جاتا اخلام سلن هاري نبتي قلعي كفال كرمي محلفنا حنتي كب أماني الجبري هو حنت صحبت اللامة من البيت نعاز ريابيل كهكيد سمر نبها سلزغنت تايز بزلو بقى كهودو عند حرد اليوم سي
عسب هيبقى كتفانوهم يقرمي بلاك الله هم عفر مالتي مريتهم اندي عدهم مريتهم نعر مسا انا خنو بردي اليوم كنا احنا ونكون ولا لنا اب حتى ومسلت مركز هاجر يا تلو النار اللي واسب نحنا بوع البدلي ده امبري بحيل شفلي كا هاجر كسر راح يتغل نقا نسمون نعسه واقع في الليل نايد ودفانه وكاسب كيل من البات انا خفي لله واقع خفي لله حواتي خفي لله اللي نحط حسب اللي غينو نمسلو نعد ده امبري نعوم واقع في الليل نعسب كم زقينا تغزينا من تشفليقنا امحار وريرومنا نعنا صوتنا الى اخوونو كوني نحن عم نساب أي أبز أي رد رات نبرد له حبرة سب بحتاوي مثل مالسي كوميونيتات مح وعل غيرنا خيدان غيرنا تدي كوينو بحاي لغنا نبر نحن حسب هالينا كوينا هاجر كنسر راحين غيلنا هاجر كنسر راحين غيلنا كقولن دحرد الله هاليوم كوين خن سمع ميد لنا أنت أي تدل لي طب تسامي عنا هنا دامبر نو أي تقولن يخم دب هالنا غير أنت مالتي ومسا خايت عمل نح نوع حدار مسا خا قبر أي دلوا خن دحري لها كاسي تايت قبرها بحالي ويخد قتل لك كم كوين انا بل لنا حدار مالت يكون هاجر يكون خلاص سبات خمس لك كل سبات سامي وعل غيرهم حدار قبروا حدار كان ايتم ابتا هاجر دنوبرو حبرته سبات قال كيدان غيرهم وعل غيرهم دنوبرو له هاجر مالت يكون اذا حدار زي اي ما ما ان اي متش ان نعاي صقطن نبل دلو يطفاني دلو يصنتني دلو اي ما ما ان ندحري لو ما خسمعهم يدلك وي فتحت انا ديلو تدي كوينو بحيل خاختم برو ما يتغين كم عينة أتعذب هل لنا جي جاي؟ أوكي thank you سمر تصفي كتوس تختاري خان إشتك هذا كخيل عبد الله هو تا تا سمر إلوان اللي خلنا أنت على عن تنت بعنا خوست خالد اللي أنت على مسيرك عبتي بحتى عوز خلنا نعتنت وي مثل عين أمننينا مغنياتو تقعدون عتنا ويتتحساس بان عتنا خو ما عارف قدرنا نيو عتي إرترازو له هزبي ولا عتي إتيبيا زو له هزبي مات أبي إتيبيا دارقا أسران شو عتنا عمد تسريح اللي تفدراليزم مالتي تسلطان خون تحايل خون تمثل تقولو نابت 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 كللاتي زوهاب ولا ناي منسأل سلطان وين اللون كفلها يخلاني كم زبل أقوام اللو بتناي إتيبيا أقوام مالتي ندحر بعنقص خندي بال عنقص رسيع له هو عنقص خندي عنقص شعته دي ولا عنقص عسرت قل تا كتفله تخلي عنك كل المال عنقص 30 شعتن عنقص 30 شعتن وجي بمسرت عنقص 30 شعتن ات كفله يا يعني اذا حجي انتي بحتاو زخنه مثل ويناصنت ابتي ابتي بخل الجيرم دقمطو وين يسرحي مالك لذي إذا يو أبتر سنازي اللي حجيب إيرترا يا بيرترا زولو كومي كونان كوين إيرترا إيرترا يجيب لك هتسب مالك لك كم زقد محجي نتعرف كوه خندق نخلينا يدي كنت على مسيرة إيتوبيا وي هاجراو نت أن إيرترا بحيل تشوف لي حجواز بلو النور كفي لاوي حق له ما هنيات أنت على مسيرة كفي لاوي حد حق له أنت يسرحني مسيرة إت محبرة مهندس نخسر عند هركوين تهاجراو نت بهاجراو نت غير خسر عند هركوين تمحبرة مهندس نا نا إيطاليا وهاجراونتي لنا زرزيرنا يزلنا كابتنا من ال كابتنا كبرنا نقص زبقص كاب تاريخ قدام من ال كيلو زبقص نقص سبعة نقص سلمون تمر عم زولدو ويا نقص سبعة زولدتو كاب هاتي كاب نقص سلمون هاتي من ال كسبال قدام من ال ات تاريخة ات كله تاريخة نحرات أساسيرنا كله نحرينا نزيم زر عموني رمالك أبي تبي أزول هاجراؤنا نزيو، ما أنا نقص كتكون عند حركون كاوني بلا تكبر نقصي، أم حراي ويتكبروا يتكون على كامبر كال كتكون يتخلي نخا، نقالوا تعب تصحوني، ما أنا دي إنفريريم ساتهم، إتيهم سوبريريم، هدي تهاجراؤ تام مهندسنا تها ت محبراؤ مهندسنا بتهاجراؤنا تجيري سرع، أبي رب أرينا أنا عصر شعات عصر شو منتك في لزبن، كم يجيرم فرنسا سريهم، كم يجيرم جيرمان سريهم، نتن قالوا تعت نتن قال التحساس ما، نتن قال زنبرة حيوانة وي بهرات أفليقهم حنت صريح مال أبي جاب يا خامي تسع عيروز كل عمدا أبي يرفع من قومي يخسر راح تدني إتي كاب يرسالهم يزبط جس إتقا حبرو ما يزبط جس تهاجر ونت ناس نامات إلى خط أوسط الحمال سلازم انتاي زب لك إتنات كمثل إت بحته ومثل ويت بيت سوا ومحبرة ومثل أيف كده الكان حج أبي يرفع زول هاجر ونت بخمي خات فولت مسيرتي بقى عصب انتاي وسط حادث مثله كم ناتج يوسط حدا إرتراو مثيل
جرات ناي عفار مهانا اي فلتن جنابنا تاب عدين دهر كيدا انا سي حدا عفار ماتي سي ازي ناتي يخبلني كلي بخمس زي نوري اسلام تاي تمثل سي بخمس زي نوري تمثل كوت تمثل كاكو مثل سلازي اللي بعدنا جن اذا مريت ناي منقسي يبلكا اذا حسب ناي منقسي يبلكا شعو تسبقا بعلو ترقيمو كند خطايت خو ناي ارترا يبلكا بي ارترا يزحسب ارترا كو بوعل محابر السبات كتقوو مالو واكو انا نبلا زلنا خمز سمارك بلو تصنح مالك حجي ابزي انتا يزلا مسيلك اتي اتي نسخان دحر بإتوبيا تقز انا نيرا بقوانقوا تزاربنا مهناتو ناتو نايتا إتوبيا قوانقوا نمرا محارنياي بمحارنيا خط حفظت كتن ببنا لك اسرح تركب تونكا بمحارنيا خط صحف لك سلازي ابوتاتنا بحاقوتاتنا ابوتاتنا انتا اميلو زومنا شساتا تقزينا نيرنا اينا اينا حجي عفار كتقزينا لنا دين كبلو كمو خلو اي كولون مالك مسارت تزبهال زلو يا تيغزو يام زلو نو انتا يبلوها درقن هاي الاسلاسنسي مريتنا مريتان بر ارترا هزبه لينا نيبلوها نحنا هنتاين بلال ابي ارترا زلو هاقرا انقن تيام زلو عسب سي مريتهم منبر عفار عيد لينا نيمين زلو هزبه عفار عيد لينا مهنا نعوم كونسي درز قبري نعوم عبد المزق توا حساب هاي كنا نزارب زلنا ويكا دليت هاي كنا نزلنا سلازي نتا نعسب وين حجي كشطوا يخلوا كلوطوا يخلوا زغونا نجر قبروا يخلوا كم بوليتيكا همان كم جيم كمان تصعوتوا لالو سلازي مثل إلو حدا تقرى نحنا نقزع لنا تقزينا بتقريني عند حري لكا نونا يتقزع خان خلاتنا نينا نهرمز لنا تبلو ما يا هيد رايت يقزع يزلو نحن نسخابي يتبقى قزع نيري اللي تتحسب على خان نسخاء يقزع يزلو إذينا هاتنا حصو التاريخ نزل لنا نها إذا يتناي كسر، إتي هاجر عونة تيسأجم، إتي بوليتيكا إتي تخصتي تسرح سلة زي تخاله، معانا خدنا عبرنا زخ بوليتيكا تسرح سلة زي كاله، ولا حجوين، إذا أنت قالتي أم حرمي هذا زاربو زلوا، سلمت أم حرمي هذا زاربو له، نع آخر تاريخ جيرم نزول هذا زد أمبر نت زي فلت أمبر تاريخ جيرم سقيت أم لومبر نعم زد سقطهم تاريخه، بتوعنا حجز خوان أنت قالتي سلمت أم خمدي لك هذا يتقام. سلمتها خمسة أنا زو قبر قوم بتصوتها يعلوني زولك أزهونا تجارا أنت ترى تجارا لا يمان بترى أنا ترى تحساس بعد اللو تجارا لا أبسلت عن ذي العصر أي بهرم تايز زولك بتصوت هيك كبير عندي متي يعني ها بتصوت هاي زهابون حدر كله يبلك زوم صار دي أتوم ده بتصوت هم عيك قبر مني كبير مني زوم مع الحليبة كوحب الحليبة اللي على كوب بتصوت زو قبر السبيل نو على بوي مني قبيرهم حليبة كوي قبيره مني قبيره مني مزجوا مع محلال فو كسوز بالا كمز عدو خمزي شعلت كنزي ساعات كنزي ما يجيلو مزقوب تمزقي بزلو بايكو حالي باي سرد كوي حالي باي كوي نبي كبيرو أبو تسفاي كبيرة ما هلنا يقلا يا خمز قبرني أي بلكان سلام من داي إزاي أصينا نمزلنا سلطان أخاس كم نبرت يوم زوري إخا نعم دو قد شم سلطان أمي تاريخ هاي تقط أمي نا أخا يوم تاريخ يرم تقط أمي هم بس إذا ما نسيتين تاي كبلالو زد سقط كا تاريخ هلن تاريخ كا خابس حلاي كون نزبقس نعمل انت خاز تخاف له هوات يلني لا خلق زين الزاربو سلازي تاريخ كتاقتك نعم دا زي تقطم تاريخ السوم دا نسيا زي ابي ودا عم حرنيا نزارب نينا بصوتنا قبيرنا لينا نم حرا خواقي ام بصوتي قبيرم كوم دا زي بلو نسيا سلا سلطانا ميزا قدسو استخاي كون كان تقدسو اذن اي سلطاني دا حق وكيل كاي كون كان سديد كاي ناتكا جنرالات هاي كون نسخاب عالخات هزبي بكوميونيتي بوعل فرديمو هاجر سرحا ايرترا يلن نحنا بوعل سرحنا هاجر يلن كوفينا وعل غيرنا هاجر نسرح سلمتا هذا عفار متي هذا تغرى متي هذا دله متي بوعل هاجر زي سر منين تاد وعل سلا زي سرحا كافيل سلا تغبر كان سواهم كوا كاب كاب اوروبا كاب اوروبا وين كاب علما كبل زقد هو بوليتيكالو ات بوليتيكال زها اذن ريا زلنا نهزبي كم امني كم عنقتي كم غراج قطيرو يتقامل كالو باكا سلازي ازوالو دو تاريخ كتغطا يقولون تاريخ كا اتم سريحنا يزبلوين نعوم وين عايز قطم نت تاريخ بعلنا انا سريحنا يزبلو سبات وين تقمت لهم ام حارين يخزاربون مسام حارو بحنساب تقبيرنا قلنا له وا سمعتك حادا انت عايز ابن يرتنا حموشان اسران حموشان هاي لخفلة زبات بدا من عصم تنستأسر زمدنا ايزا لنا ابن ير وا كما يجري بدأ من عصمتن بحنساب تقبير ناس بدأ من عصمتن يز زمدنا أنا بالنير أبز حجي خنا سو علا نزلنا بدأ من عصمتن ينا استهانت أي كتب لنا تركون كموسو بخون علو مرعخت قبر عليك قلخت قبر عليك
ኩሉ ነገር ክትገብር ኣለካ ቃል ኪዳን ክትገብር ኣለካ ሽዑ ቆልዓ ምስ ተወልደ ብደምን ዕፅምትን ዝተኣሳሰረ ብኪዳን ዝተኣሳሰረ ዝምድና እዩ ዘለና ክትብል ኣለካ ቆልዓ ምስ ተወልደ ማለት ምክንያቱ ሓደ ኮንካ ኣለካ ንዓኻ ክራኽበካ ዝኽእል ብደምን ዕፅምትን ሓደ ቆልዓ ተወሊዱ ኣሎ ማለት እዩ ብከምዚ ኢካ ትብል እምበር ብሓንሳብ ኣብ ሓደ ጉድጓሲ ጋሲ ጋሲ ሰሪሖም ጋሲ ስለዝሰርሑ ናይ ምዉታት ጋሲ ስለዝሰርሑ ብደምን ዕፅምትን ዝተነጥቀ ዝምድና እዩ ዘለና ክትብል ላግፂ ቅድሚ ሕጂ ከምኡ ኢሎም ምስ ወያነ ብሓንሳብ ኢና ተቐቢርና ኢሎም ብሓንሳብ ምቕባር ኣይኮነን ብሓንሳብ ሃገር ክትሰርሕ ኣለካ ብሓንሳብ ሂወት ክትገብር ኣለካ ብሓንሳብ ክትምዕብል ኣለካ ብሓንሳብ ነቲ መንእሰይ ነቲ ሕብረተሰብ ከማዓብል ዝኽእል ወይ ናብ ካልእ ደረጃ ከሰጋግር ዝኽእል ሓደ ዝተጨበጠ ነገር ከይሰራሕካስ ብሓንሳብ ስለትሕቲ መሬት ስለዝኣተኻስ ዝምድና ኣለና ወይ ከምዚ ኣለና ክትብል ላግፂ ነዚ ህዝቢ ይላገፁሉ እዮም ዘለዉ ምስኪን ህዝቢ መላገፂ እዞም ውሕዳት ሸፋቱ ናይ ሳሕል ኮይኑ ኣለዎ ኢና ንብል ዘለና ንሕና የድዩ ብጣዕሚ ፅቡቅ ጌርካ ዓፂኻለ እታ ኣርእስቲ እውን ንሳ እንዳ ነራ ፍቅሪ ንመቃብርያ ትብል ነራ እሞ ኣብቲ ናይ ካልኣይ ፓርት ክንሓልፍ